يمسكنا ديام دحنا سنة خمسة خبركم تملكتنا صفر لوش تعد نوصل سبورت أو قدياتنا وخمنا قرب لك زيارة تراكيبنا مكتالكم مقدمة مسكن كبرهم تسفاي زرزر بزحزنا لهم زعباتات كنجمر كلنا حويت صادفون قداتا كلا بكعس مرون من الرقاز كسرع مخانو أبتي عود زنات فسوم ياقلي سمالهم فدريشن كعس مرباب تقرأي مس فدريشن كعس مرباب إثيوبيا بحوار السنة دوزتونا بكتمام مغلي كايد زلو يوهانس شبرت وسخلو بحجز إمباسي فرنساين بروجكت فدريشنات كعس مرباب إثيوبيان كل التقرأين عم بتاخبو دهتاتن متبع قداتا كالنا بسبورت زيتات عود مصنعتي أبي يونيفرسيتي مقالي كايدالهم بوجزو أسلم محبر السب وفر سبورت بالكان محوايز أمته مخانو عم مخفت عود مصنعتي زحابر بريزيدنت فدريشن كعس مرباب إثيوبيا دكتور سمينه بسيه صماق علامات بروجكت بزرزر أرديهم يزي بروجكت علامات عندنيو የአካል ጉዳተኞችን በጦርነቱ የተጎዱትን የአካል ጉዳተኞችን ሰፖርት ማድረግ ነው። علامة نزي بروجكت قدامي بخينات نزتها سيو قدات أكل محجز كالأي بزلنا وسن بجت أب مسرة المعات سبورت قدام متيبنا كنسرح سزلنان أب سلستك كتماتات سجنا سفراتات سبورتن هنسات حدش تيم زوترن سبورتن ساساي سلطنا مهابن زكاة يخون. ሶስተኛው ስልጠናዎችናል أبت عود مصنعتي سفيح صحفاوت تنازق ربي الدكتور مولكا مدوغاسا لعل بهاج سبورت كم زلو مستعذبه وسخنا وتن مسالت يعني كعس مربب كدفاع مخان بريهم እኛ ስበን የመጣነው ሶስቱ ከተማ ላይ ቢያንስ 3 ለመጀመሪያ የሚሆን ብለን ነበር ያሰብነው نحن حسبنا يزمصانا كم مجمر زخون اب سلسته كتماتات ينيرو نسخاتكم ون بون تاور رايات حجزنا انتخونكم زحزنا يمبغس قطري كنبزحو نخلينا المجمر زخون مربب كنمالينا بتوساخي فيدريشن فوليبول ኢትዮጵያ ድማ اب አሰልጠንተን ሰውሚያን በመሰልጣን እጃሙ ኮፊ ኢላ ያحسب አሰልጣኞችን ባለሙያዎችን በማሰልጠንም የራሱ አስተዋጽኦ የኢትዮጵያ ቮሊቦል ፌዴሬሽን ያደርጋል ብዬ أسبالو مس فدريشن كعس مربب إثيوبيان تحقاقز تأكلاتن حبراو عمام زوسده فدريشن كعس مربب تقراي كساب دقاطن تفتات بمكتتال أب عوتنت بروجكت بتبعات كسرح مخانو بريزيدنت فدريشن دكتور فسحاصين قبرهنس حبيروم زي بروجكت زي أب خصومن عدوان كتقبري سالساي مقالة مالتي سلازي أوزي بسلطنا خيدي دار 4-5 ورهات نتسوع لنا لمثالي أكسوم الله عدوان له وقرا له عديقرات له يروب له نيجي زين الله قطال دما تنزي تخاته توردات كنكاتت كنصعرينا سلطنا تتغبرا خيدي ناي ماتريال دغاف له ناي نوت سبورتن ناي ويلچر دغاف له ناي كرانش دغاف له ناي كالت مسارحታት دغاف ونلنا زي دغاف زي اب سلسين وردات كنكايدو اينا تنكال أتوردات ما بقى على زل بروجكت كن حجز كن زعرينا. عبد عود مصنعة سلطنا تساتفو كإلى كيد سبورت كتما عدقرات تخليد كيروسن دايركتور ودر تساتفو حبرة السب ملقيتا بسراتن عب قبر تشريفو تشبط وصيت كركبة زلوهم امنت قليصهم. بقى خمت تجمير زله اسكع مودعته ودعلو وريد كان افتقر اقرون كميركا تفتشو بدن بقر كان يبودي بولز قبر سرحتي بقى صبو جماريو ابناي اكل غدا زلوهم وطات محورسبن كمونا ناي دقا انستيو كافت زنبرن قطري نابز حاشه درجه بصيحن تطقمت تخونالو زخلا منገድታት ስመሰረት ገይሮም ዝሓዝዎ ፕሮግራም ስለዝኾነ ተንካለቱን ካብዚ ትምርት ወሲደን መጽን تناي تقرأي زلوا منقصاص عين سبورتات نابز حش درجة كوس حلو زخيل منقصاص كم زي عينة بروبوز نقرصو نابز حش درجة كوس حلو زخيل منقدتها كفتر الله ومزبل أمنة لنا. اتكاب التفلالية ورداتاتن كتماتاتن التعدو مؤكلات الساتف لزلو عود مصنعتي بخينات نزحمق كفال سبورت كعس مربب عم بربار لمعوز يتكركبو تسويتي جبر. أب غراو در بشكلتا ساتفو تقادمت بشكلتا نهاجرو تجانتا إثيوبيا زوكلا بشامبيونا بشكلتا إثيوبيا بزمزجو وسيت راح كون كم زي جبا أب تقرأ زركو تقادمت بشكلتا قليت سومالو عامتوشتي بذكر بزحو درن زمزجو وسيتن هاجرو تجانتا هو كله كم زي جبا عندما قليت سوم سجاو زفرو زوداي زرزر سيناريو. أب كينيا مومباسا تخيل شامبيون بشكليتا أفريقيا 2025 هاجراوي تجانتا بشكليتا إثيوبيا بغلت ميدالية ورقن حادن حسن حمشاي درجة حذاء مزامات ذكر خينو نتزنا برود الدر مسارت زجبر زت ببروفيشنال بشكليتنيا نجاز هايلو استدالون تخون بدرجة أفريقيا عالم زكايرو الدرات مجمرتا أتود در زكاير لبوتا تفليتو بدحر إدماء أتود در زكاير لبوتا أكمام تون من تودا در تخكوات ويخلو تبهيلو يو نهاجراوي جانتا زو كل تودا در تيك حرّي زجبا أكبرو بشكليتنيا قبر مدهن قبر اغزابيهرن معرف قبر اغزابيهرن زغلصو بيتبع شامبيون لحد جواتا خطغورو لتخيليها اور الافريكا شامبيون
ولا لحد ጨዋታ ትገብረሉ ትኽእል ኢኻ ግን ባይ ክትሪእና ካለኻ ግን ማለት እሱ ነገር ሕምዚ ሕዚ ነጋስ ዝወለስ ትል ጸድቕ ሀዝ ለምሳሌ ጽጌ ካሕሳን ያ ኢንኬዝ አው ኢትዮጵያ ሻምፒዮን ሳይክል ባላሻት ተቀርሲ ተቀርዲያ ነራ ማለት ሐምዝ ብነጥብ ተኾን ነሩ ስለዚህ ነገር ዝክሕሰወር ነው አው ያንዳንዱ ውድድር አው ውጤት ከናምጽ ተኾይና ደሞ ተዘጋጁ በደንቢ ኩሉ ሰብለ ጠንካራ ኾይን ይሰሩ ኢትዮጵያ ሻምፒዮን ብቻ ተኾይኑ ግን ለዛ ኢትዮጵያ ሻምፒዮን ብቻ ወጥር ኻትሰርሕ ካው በቃ ለመምራጥ ስለልኾነ ማለት እና በጣም ይድግፎ የዝለ ምጽኦ ሐሳብ ነቲ መድረኽ ዘዳለዎ ፕሮፌሽናል ተወዳዳሪ ነጋሳ ኃይሉን አሰልጣን ጋንታ ትራንስ ኢትዮጵያ መሓርድርን ቶም ዝለዓሉ ሓሳባት ከም እታወት ከም ዝጠቅሙ ዝገለጹ ኮይኖም እዝን ክኸውን ግን ካብ ሻምፒዮና ብሽክሌታ ኢትዮጵያ ወጻኢ ተወሰኽቲ ሃገራውን አህጉራውን ውድድራት እውን ክዳለው ከም ዘለዎም ይሕብሩ ብዝና ኢትዮጵያ ሻምፒዮና ካውዳ ኢትዮጵያ ሻምፒዮን ቡ ደረጃ ስለልሓስኻስ ጠቅላላ ውጽኢታው ስለልኣትኻስ ብኡስ ዓመት ምልኢኻ ትውክል ስለዚህ ይጎደና አለው ምክንያት አው ኢትዮጵያ ሻምፒዮን ጎዝ ነረቆል አይ ኢትዮጵያ ሻምፒዮን ካብ ክንወጽተልና ይሐምምሞ ፍትውድር የለይ ግን ቤስት ጎዝ ተለ ይወደሞ የለይ ካፍቱ መረጻ የለይ አተይኒ ዓመት ሙሉውን ካፍቱ ብሔራዊ ወጽሎ which means ካፍቱ ዓሙን ወሪደሎ ካፍቱ ርእሱን ወሪደሎ ምክንያት ኮን ለይ ነገር ካውፍቲ አውሳዓሱ አጋጣሚ ኮይኑ ጽቡቅ ዕድል ለግነ ወይ እንደማ ጽቡቅ ለለው ዓም ይምረጽ ይኽልሞ ካው ይምረጽ ሩዋንዳ ተሊ ትሩዋንዳ ካፍ ትሩዋንዳ ካው ተወስዶ ተለኻ ዝቆልዓ ስለ ሩዋንዳ ላይ በቃ ይኾንሞ ማለቱ የፊልዲ ሰነፍ ኮይኑ ግዛት ይኾነ እሱ ፊልዶ ካሊ ቦታይ አፍትና ስፕሪንት አፍትና ሜዳይ ሩዋንዳ ወስደ ብልኻ አፍትና ዓቀብ ስለሆነ ናፍትና ዓቀብ ስለወሰድኻ ሪዛልት አይተምጽ ተነ መጀመሪያ ሆን ደሎ ነዚ ነገር ክፍጸም ኮይኑ መጀመሪያ ናምነት ኣብ ሓደ ዓመት ሓደ ስልጣን ሆናሎ መጀመሪያ ምረጻለሁ ካው እሱም ዝተመረጸ ሓላፍነቱ ንዑ ይድወሃብ ትክክል ይተሓሳብ ባይዘይዚ አቀድምና ንሕናውን ንዘራው ልነበረና ኢትዮጵያ ብስከ ፌደሬሽን ኩሉ ግዜ ኢና ንነግሮም ስለዚህ እቲ ሓሳብ በጣም ጽቡቅ እዩ ምክንያቱ በዚ ብተወዳደርቲ መምጽኡ ወይ ድማ ብተወዳደራይ ነገር መምጽኡን ትዝበለጸ እዩ ተም ተወዳደርቱን ካው ነው ንምርካብ ዘብሎ ነገር ጽቡቅ እዩ صحفي فيدريشن ብሽክሌታ ትግራይ በሪሁ መስፍን ብግዶም እቲ ዝተሳለጠ መድረኽ ብዙሕ ትምህርቲ ዝሃበ ምዃኑ ዝሓበሩ ኮይኖም ከም ፌደሬሽን ቀጻሊ ኣብ ዝግበሩ ስራሕትታት እውን ደገፍቱ ምዃኖም ይገልጹ ዓብይ ትምህርቲ ዞም ዘሎ እና ዓቕሞም ፈሊጦም ክወዳደር ኣለዎም ብፊልዶም ክወዳደር ኣለዎም ብቅዕወቱ ዝኽእል ድማ ክዕወት ኣለዎም ካልኣይ ከተሓጋገዝ ኣለዎም እቲ ዝበሎ እዚ ትክክለኛ እዩ ኣነ ብጣዕሚ ነቲ ቆልዓ ከም ብውልቀይን ከም ፌደሬሽን እውን ብጣዕሚ ዘድንቖም ምክክር ኣብ ካልኦት ክልላት ኢትዮጵያ ዝርከቡ ኣሰልጠንትን ኣባል ፈጻሚ ስራሕ ፌደሬሽን ብሽክሌታ ኢትዮጵያ ብተንቀሳቃሲ ምስልን ብተወሳኺ ድማ ማሕበረሰብ ሙያ ብሽክሌታ ትግራይን ፌደሬሽን ብሽክሌታ ትግራይን ዳያኑ ብሽክሌታን ካልኦት ዝምልከቶም አካላትን ተረኺቦም እዮም ቢንያም አብርሃ ሶስት ተጫዋቾች የኢትዮጵያ ብሔራዊ ቡድን ይገኛሉ ቢንያም አብርሃ የኢትዮጵያን ሁለተኛ ጎል አስቆጠረ የቡድኑ አምበል 10 ቁጥሩ ቢንያም ያው አፍሪካ ዋንጫ ምሕላፍና ብጣዕሚ በቃ ደስታ ቃላቴና ናይ ሓጎስ ቃላቴና ብጣዕሚ ደሲና ናይዚ ኣባል እዚ ተኸፈልቲ ምዃንና ናይዚ ሓጎስ ተኸፈልቲ ምዃንና ብጣዕሚ ደሲልና ካው ኻደስ ብሎ ኻ ድሕሪ 22 ዓመት ከምዚ ምሕላፍና ባና ታሪክ መጽሓፉ ብጣዕሚ ደስ ያው ካልኣይ ጎል ብትምዃኑ አንጻር ብጣዕሚ ደስ ይልና ናይ መጀመርያ ጎሌና ሃገራዊ ጋንታ ብምቁፃር ምናምን ካፒቴንነት ብጣዕሚ ዓብይ ነገር እዩ ያው ብጣዕሚ ደስ ይልኒ ከምዚ ለሃገሬና አፍሪካ ዋንጫ ምሕላፋ ካፒቴን ምዃን ዓሉ ብጣዕሚ ዓብይ ነገር ብጣዕሚ ምዃዓ ናይ ሃገራዊ ጋንታ ኢትዮጵያ እና ብጣዕሚ ደስ በመጨረሻም ኳስና መረብን ማገናኘት ተሳክቶለታል ቢንያም አብርሃ አዎ ደስታው ፊቱ ላይ በግልጽ የሚታይ ነው ሕዚ ዕላማና ዝነበረ ዋንጫ ሙሳድ ይኾነን አፍሪካ ዋንጫ ምሕላፊ ነይሩ ሕጂ ድማ ያው ምስ ዝና ምስ ፈጣሪ ናይ መጀመርያ እቅድና ዓለም ዋንጫ ምሕላፊ ቤንዚመር አሰልጣኙ ጋር ነው አምነው የቡድኑ አምበል አድርገውታል
ያንን የሚከፍል አስደናቂ ጎል ነው ያስቆጠረው። ዋንጫ ወስዶ ከለው እዩ ወለዋሎ መስለት ስፎቶ እና ለሲዩ ብጣዕሚ ደስ ነው አምዙ ባቀይ አኽሪ ደስ ይዘጣ አቦይ ከመይላ ከምዝ ገልጸ ይፈልጥን ያው ባዕሊ ስለስፈልጥ ምስጋና እዚ ለኸመስግንስ በቃ አይከል እና ብጣዕሚ ስፎቶ ያው አነ ፈጣሪ ቴሎ ዩሮፕ ወጪ ጫወት ዝደሊ እና ከምዝ ገብረውን አይጠራጠርም አደግ ተራኺዮ ቢኒያም አብርሃ ሶስት ተጫዋቾች የኢትዮጵያ ብሔራዊ ቡድን ይገኛሉ። ቢኒያም አብርሃ የኢትዮጵያን ሁለተኛ ጎል አስቆጠረ። የቡድኑ አምበል 10 ቁጥሩ ቢኒያም ኢትዮጵያን ኣብ ንያለ ተሰንበት ተሻይሶም ግጥማት ሲቢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ጋንታት መቐለ 70 እንደርታን ፋሲልን ዘረኸበ ብሓበራዊ ዝተሓና ሓደ መፈጸም ታሪክ ብሎ ናትናኤል መስረሻ ነጋንታ ፋሲል ፍጹም ዓለሙ ድማ ነጋንታ መቐለ 70 እንደርታ ጎላት ዘመዝገቡ ጸወታኦም ኣብ ንያለ ተቐዳሚ መርሃ ግብሪ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ንኢትዮጵያ ንግዲ ባንክ 2-1 ምስዓራ ይዝከር። ኣብ ንያለ ተዓርቢ መርሃ ግብሪ ድማ ምረገነት ሽረ ምስ ወላይታ ዲቻ ዘራኸበ ጸወታ ብሓበራዊ ዝተሓና ሓደ መፈጸምታ ምርካቡ እውን ናይ ሶሙዚ መርሃ ግብሪ ነይሩ። ዝኸበርኩም ተመልከትና ካብ ቴሌቪዥን ትግራይ ስፖርታዊ ጉዳያት ብምክታል ኣብራው ጸነይ ስለዝነበረ ነመስግን ኣብ ኣድያ ምክምልሰኩም ጽንዕ ግዜ